الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له كيف لن تجد له وليا مرشدا ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له والذي لا ضد له ولا ند له لا مثل له ولا مثيل له لا وزير له ولا كفيل له لا شبه له ولا شبيه له لا ولد له ولا والد له وهو الواحد الفرد الصمد لم يلد ولم يولد ولم يكن له والأحد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه بشرا وقمرا منيرا أما بعد فقد قال الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم طهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون وقال النبي صلى الله عليه وآله وسلم إن الإسلام يهدم ما كان قبلا وإن الهجرة تهدم ما كان قبلا وأن الحج يهدف ما كان قبله أو كما قال عليه الصلاة والسلام سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لسان يحفظه قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الحمد لله شكرا رب العالمين العالمين ইবাদত করার উদ্দেশ্যে তার পরে আসবার বসবার সুযোগ করে দিয়েছেন এজন্য সেই মহান মনিবের বিশ্ব দরবারে আমরা সকলে কালী মাত্র শুক্র আদায় করছি সকলে আমরা পড়ছি আলহামদুলিল্লাহ লক্ষ কোটি দরুদ এবং সালাম মানবতার কান্ডারি মুক্তির দিশারি আহমাদ মোস্তফা মোহাম্মদ মোস্তফা যার আগমনে আধার ঘিসে মানবতার পূর্বে দিগন্তে নতুন সূর্যের উদয় হয়েছিল মানুষেরই মুক্তির জন্য মানুষেরই হাতে সরিয়েছিলেন অভুদের ময়দানে শহীদ করেছিলেন মায়ায় পড়ে শেষ রাত্রে কান্নার আহাচারিতে আল্লাহর আর নবী মোহাম্মদের উপরে সকলে চিৎকার মেরে দরদ খরা পানকে আমরা পড়ি গোল ছকুড়ে পড়শি সন্দ নতুন আয়